بلوچستان ءِ دمگ تربت ءَ والی بال ایسوسی ایشن کیچ ءِ بند ءُ بوج ءَ گوادر ءِ اسپورٹس آفیسر ءِ رویہ ءِ ہلاپ ءَ یک روانکے کشگ بوت۔ روانک ءَ شہر ءِ مزنیں دگانی سرا گشت کت ءُ کمشنر مکران ءِ کارگس ءَ آتک ءُ زہرشانی درشان کت۔ والی بال ایسوسی ایشن ءِ جنرل سیکرٹری کہدہ یوسف ءُ کارمستر ظریف رند ءَ گوشت۔ یقیناً اے لیب ءَ ہرچ ڈویژن ءَ کہ استیں 25 لاکھ اے کنگ بوتگ۔ ہپتیں ڈویژن ءَ کہ استیں 25 لاکھ ایشی رقم بوتگ۔ 25 لاکھ توکا بمشکل اشاں 5 لاکھ خرچ کتا، من گوشاں باز ایں۔ 20 لاکھ کلدار بالکل کرپشن کنگ بوتا۔ مئے ادا ٹیم شتگاں، اودا 14 کھلاڑی یک کسانیں 10 بائی 12 کمرہ ءَ بند کنگ بوتگاں، جیسے قیدیاں۔ نہ بستر دیگ بوتا، نہ آپ دیگ بوتا، نہ ورگ دیگ بوتا۔ اور اے انچیں راہ بوتا، گٹری، کم سے کم مردمان 2 3 فٹ کھلاڑیاں شلوار لانتکگ آ جاگہ سر بیتگاں۔ تو آیا اے اسپورٹ مین آں، اے ہیرونی و نشئی نام علاج گوادر واسطہ راہ نہ داتگاں کہ یک کمرہ ءَ تو 14 مردم کھلاڑی بند کنے و ہیرونی و نشئی نہ پلیئر آں۔ اشان واضح ڈی جی انسٹرکشن بوتا، ڈی جی اسپورٹ ءِ کہ اشان سہولت دیگ بہ بی، اشان ہوٹل ءَ دارگ بہ بی، ایشی درانی بچانے کے واسطہ، کرپشن بڑھانے کے واسطہ کسیں چار سجیں کھلاڑی یک کمرے ءَ بند کتگاں، نہ ورگ داتگاں، نہ کسیں دگہ سہولت داتگاں۔ اور گراؤنڈ آ جاگہ 3 کلومیٹر کسیں ڈسٹینس ایں۔ اے امرو کسیں پادانیا 3 کلومیٹر شتگ اتکگاں۔ اے ٹرانسپورٹ زر دا کہ شاں ہم وارتگاں۔ باقی سائنانی، ونر رنرانی انعامات یک جاگہ، یکیں جاگہ فٹبال گراؤنڈ دیگ بوتگاں۔ کرکٹ اور فٹبال کسیں انعامات کم میگا چہ کم بہتر بوتگاں۔ قابل تعریف نہ آں، بلے کم بہتر بوتگاں۔ مئے پنجہ والا کپے چہ لیبوے دیگ بوتا۔ ما چونکہ لیب ون کتا، ما احتجاجاً کسے کپ نہ زرتا۔ ما کپ ریسیو نہ کتا، ما احتجاج ریکارڈ کتا کہ جب 25 لاکھ توکا مئے کھلاڑیاں حال اشیں۔ چہ ہر وقت کہ نالائق، نااہل ڈسٹرکٹ افسر کہ باں اسپورٹ ءِ، یقیناً اے وڑیں مسئلہ دیما کایاں۔ یا 14 گریڈ سپروائزر تو برے اسپورٹ افسر گوادر تعینات کنے، 18 گریڈ ءَ گا، او یقیناً کرپشن واسطہ آرگ بوتا۔ اے وڑیں کار بنت ایں۔ اے وڑا کستیں اگاں اے ایشن رویہ چینج نہ بو، ڈسٹرکٹ اسپورٹ گوادر بدل کنگ نہ بو، تو لہذا ما ہچ والی بال ایسوسی ایشن ہچ وڑیں سرکاری چنا شرکت نہ کن۔ احتجاج کہ مرچی تو ایشرا گندگا، اے احتجاج مقصد گوادر ءَ کہ ڈویژن لیول میں لیب کہ بوتگاں، آئی توکا ڈسٹرکٹ ءَ چہ سے لیب یعنی ڈویژن لیول چنگ بوتا، آئی توکا والی بال، کرکٹ، فٹبال۔ بلے والی بال و کرکٹ و فٹبال درمیان والی بال گوما انتہائی ناجائز سلوک کنگ بوتا و یہ پلیئر آنا انتہائی یعنی ہما گندائیں کمرانی توکا واپینگ بوتا، آہانا نپاد تک دیگ نہ بوتا، آہانی ڈیلی ہم تک ورگ بوتگاں و آہانی ٹرافی کہ دیگ بوتا فائنل ءَ یک گونڈیں ٹرافی کہ اودے نشتگیں ہمے گونڈو ہم مارا تژن جتا کہ شمئے ٹرافی کہ شمارا رسگا ادن شمئے لیب انچیں گونڈیں لیبے بوتا کہ شمئے ٹرافی ہم گونڈیں۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ گوادر ءِ اسپورٹس آفیسر کشگ بہ بیت و مئے لوٹ پورا کنگ بہ بنت۔ وش نیوز، تربت۔